مڙس ڪنڌار آهي محبوب سائين، يارن جو يار آهي محبوب سائين. ووٽ جو حقدار آ. الله سلام اداري جي دوست گذارش آهي اسٽيج خالي ڪريو. هي پروگرام وڏيرو محراب ۽ سومر ڀچي جي سومرو ڀچي جي طرفان آهي. پوري ڀچا برادري ۽ ٻيون به. هلو هاڻ پروگرام شروع ڪيو شاباس. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي، آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي، پر ائين نه مرنداسين ساٿي، ڪا آگ لڳائي وينداسين، ڪو ٻارڻ ٻاري وينداسين. رت ڀٽا تنهنجي راهه ۾ جي ڦڙو ڦڙو ٿي وهي وڃي. رت ڀٽا تنهنجي راهه ۾ جي ڦڙو ڦڙو ٿي وهي وڃي. تنهنجو به قرض لهي وڃي، منهنجو به نصيب ٺهي وڃي. ۽ هاڻي دعوت خطاب ڏيندس. پارٽي جا نامزد ناقابل شڪست اميدوار قبلا مخدوم محبوب زمان سائين، سائين سيف علي شاهه، مير مسند جعفري، اڄ جا ميزبان اسان جا ڀٽا برادري، السلام عليڪم. جي ڀٽو جي جميل ماشاءالله توهان ڏاڍو پرجوش استقبال سائين جو ڪيو آهي ۽ هي ڳوٺ ته هميشه سرور نوح جا حر سڏبا آهن. گاڏيء ۾ آياسين پئي ته اها ڳالهه پئي ٿي سائين جي سامهون ته هتان مخالفن کي هڪڙو ووٽ به ڪونه ملندو آهي. ائين ئي ڪندو؟ اٺين فيبروري تي هتي جيئن اڄ welcome جوش ۽ جذبي سان ڪيو اٿو ائين جوش ۽ جذبي سان نڪري سائين کي گهڻي کان گهڻي ليڊ ڏيڻي آهي انشاء الله. ڪٿي اگر ٿورو سستي هجي ۽ ٿڌڪارن جي ڪري ڪو مسئلو هجي ته تهين جيڪي نوجوان آهيو اهي انهن پوڙهن کي ۽ بزرگن کي همت ڏيارجو ۽ انهن کي کڻي پاڻ پولنگ بوٿ تائين رسائجو. سو وڌيڪ سائين توهان سان مخاطب ٿيندا ۽ پاڻ توهان کي تفصيل سان بريف ڪندا. باقي هتي ترقياتي ڪم هجن يا توهان جي پنهنجي ڳالهه هجي، ڪا ذاتي ڪو مسئلو هجي، هميشه توهان جي برادري جا ماڻهو اها سائين جي طرفان فيصلا ڪميٽي هجي تڏهن به توهان جي برادر جا ماڻهو ان جو حصو رهيا آهن. ۽ اها چاهي بلدياتي اليڪشن ۾ نمائندگي هجي تڏهن به توهان جي گهر جا توهان جي ڳوٺن جا ماڻهو هتي نمائندا رهيا آهن. هميشه توهان جي ڳوٺن کي سائل پنهنجي ترجيحات تي رکيو آهي ۽ پهرين نمبر تي رکيو آهي انشاء الله جيڪي وڌيڪ ضرورتون هونديون هتي اهي به جلد کان جلد سائين توهان کي پوريون ڪري ڏيندا. نوجوان ماشاء الله هاڻي هڪڙا بزرگ ٿي چڪا آهن انهن پنهنجون زندگيون سائين سان تعلق پنهنجو نڀايو آهي پنهنجي وفاداري ۽ محبت جو ثبوت ڏنو آهي هاڻي مون اڄ ڏٺو آهي ته جيڪي اڃا جوان ٿين پيا ۽ جيڪي جوان ٿي چڪا آهن اڄ به اهي سيلفيون ڪڍرائي ۽ محبت ۾ فوٽو ڪڍرائي سائين سان گڏ اهي ئي محبت جو اظهار پيا ڪن جيئن عطر وارا ۽ سائين تال مولا سائين واري ٽائيم جا جيڪي توهان جا بزرگ هئا اهي ڪندا هئا اڄ به توهان جي محبتن ۾ اهو ئي خلوص ۽ جوش جذبو باقي آهي ماشاءالله. سو همت ڪري اٺين فيبروري تي مٿين قومي اسيمبلي جي سيٽ تي اسان جا وڏا بيٺا آهن سو اتي ته چوڻ جي ضرورت ڪانهي مرشد جي لاء ته بس اهو ته حڪم جيڪو ٿي ويو بيهي رهيا پاڻ ته بس انهي تي ئي ٺپو هڻڻو آهي ٻيو ته ڪجهه سوچڻو ئي ڪونهي ۽ هيٺ صوبائي اسيمبلي تي محبوب سائين بيٺل سو اٺين فيبروري تي تيرن جي برسات ٿيڻ کپي محبوب سائين اچڻ وارا نعرا هڻو جام سائين. آئون طالب تنهنجو توڪلي، آئون طالب تنهنجو توڪلي، تون سخي سرور پير. آئون طالب تنهنجو توڪلي، تون سخي سرور پير. دامن لڳس تنهنجي، منهنجا مٺا مرشد مير. يا ننگي نوح فقير، بال رکج ڪو ڀرم جو.